السلام عليكم ورحمة الله وبركاته. احنا مع برنامج حمية اسمه شيرد كونسبت. اوكي. هذا الجزء الاول اللي هو حناخد تعريفات سريعة مفاهيم سريعة عن برنامج حمية شريد. هيكون المحاضرة بالعربي وبالانجليزي، وحوالي عبارة عن 13 شريحة، وإن شاء الله تعجبكم وتنال على رضاكم. Shred is a revolutionary diet plan that combines several different strategies in an effort to help users lose weight, increase confidence, and improve overall wellness. Unlike many other programs that simply focus on how many pounds are lost on the scale, Shred also improves other health factors such as reducing risk for high blood pressure, reducing the risk for diabetes, and improving energy levels. With so many programs available, it is reasonable to ask why one would choose Shred over another popular diet. The answer is simple. Shred allows you to eat normal food that's inexpensive. It is extremely simple to understand, and it doesn't require perfection for you to find success. مفهوم شرد هو خطة رجيم ثائرة ويدمج العديد من مختلف الاستراتيجيات في التأثير طبعا لمساعديه ومستخدميه لفقدان الوزن، زيادة الثقة، وتحسين الصحة، وغير محببة الكثير من البرامج التي تركز على كم من الكيلوغرامات تخسر. شرد أيضا تحسن عوامل الصحة المختلفة مثل التقليل من الإصابة بمرض ارتفاع ضغط الدم، والتقليل من الإصابة بمرض السكري، وتحسين مستويات الطاقة. مع الكثير من البرامج، من المنطقي السؤال لماذا الواحد يختار شرد عن غيره من البرامج المشهورة؟ الإجابة ببساطة: شرد يسمح لك الأكل من الطعام العادي الغير مكلف ببساطة، سهل الفهم، وليس مكتسب الكمالية لإيجاد النجاح. The average weight loss for a circle between 18 pounds and 25 pounds, for example 11 kilogram short circles. Each of the 6 weeks has a name that reflects them for that week. The weeks are Prime, Challenge, Transformation, Ascent, Cleanse, and Explode. مستوى فقدان الوزن يتراوح في الدائرة الواحدة ما بين 18 ل 25 باوندز، يعني ممكن نقول 11 كيلو جرام. دائرة شرد حوالي 6 أسابيع، واسم كل واحد ينعكس عليه. الأسبوع الأول اسمه الرئيسي، الأسبوع الثاني اسمه التحدي، الأسبوع الثالث اسمه التحويل، الأسبوع الرابع اسمه الارتفاع التصاعد، الأسبوع الخامس اسمه التنظيف، الأسبوع السادس اسمه الانفجار. Shred circles. Shred acknowledge some very frustrating. Second, no one is a perfect eater or exerciser, and expecting anyone to be perfect and not have bad days is completely unrealistic. Third, success comes from following a program that one can ease into, rather than a program that starts out too aggressively rigorous and restrictive. People don't always want to feel like they are on a diet. دائرة شرد. عالم شرد بعضها بيكون محبط، الثاني لا أحد مثالي الأكل أو مثالي التمارين متوقع من شخص ما. أي أحد لكي تكون مثالي وليس لديك أيام سيئة بالكامل غير واقعية. الثالث، النجاح يأتي من اتباع برنامج سهل استخدامه والدخول فيه، بالأحرى برنامج يبدأ للخارج من الكفاح الصارم جدا والتقيد، والناس ليس دائما يريدون الشعور مثل أنهم في رجيم.
يعني الناس تحاول تدور على البرامج اللي فيها كده أريحية شوية وكأنك ما انت في رجيم. Meal spacing. Shirt pays as much attention to when you are eating as it does to what you are eating. Throughout the 6 weeks, the plan guides you to strategically time your meals. Everyone understands the relationship between calorie counts and weight gain, but for many it may comes as a new concept that the timing of your meals and snacks can be a reason why you are or aren't losing weight. Many of us have extremely irregular and unhealthy eating schedules. Shirt can get you on a routine that will not only help you lose weight, but prevent you from having those intense bouts of hunger between meals. مساحة الوجبة. Shirt يشد الكثير من الانتباه عندما تأكل ما هو الذي تأكله من خلال 6 أسابيع. مبادئ الخطة والاستراتيجية الوقت للوجبات. كل شخص يفهم العلاقة بين تعداد السعرات الحرارية وزيادة الوزن، لكن الكثير منها يأتي من مفهوم الجديد ووقت الوجبات. والوجبات الخفيفة يكون السبب لماذا لم أفقد الوزن. الكثير منا لديه وقت غير طبيعي وأكل غير صحي. الشرد يستطيع جعلك في روتين يساعدك لفقدان الوزن، لكن يمنعك من نوبة التوتر من الجوع بين الوجبات. يعني لازم تكون الوجبات مثلا وجبة الفطور الساعة 6 الصباح، معناته اليوم الثاني وجبة الفطور بتكون الساعة 6 الصباح. يعني لازم تتبع جدول الوجبات. وجبة الغداء مثلا وجبة الغداء الساعة 1 الظهر، فمعناته تاني يوم لازم تكون وجبة الغداء الساعة 1 الظهر. يعني زي كده عرفتوا تتبعوا السكيجول. التايمينج توقيت الوجبة بيكون لازم زي بعض في كل يوم. Diet confusion. We can learn a lot from the world of weightlifting. There's a well-known principle when it comes to lifting weights called muscle confusion. Not everyone believes in this principle, but it has its ardent supporters and has been around for a long time. I find it to be an interesting principle. حيرة ارتباك الرجيم. تستطيع تعلم الكثير من عالم ارتفاع الوزن. هناك معرفة جيدة المبادئ. عندما تأتي ارتفاع الوزن تسمى ارتباك العضلة. ليس كل شخص يصدق في هذا المبدأ، لكن لديه تحمس ومساندة يكون حوله لوقت طويل. وجدت انه هذا مهم جدا. طيب حنتكلم اكتر عن diet confusion. انه يجي عليك وقت الوزن يثبت ما يتحرك. يعني انا بسوي رياضة، انا باكل الاكل اللي المفروض اكله، بس الوزن ثابت. معليش، هذه فترة الدايت كونفيوجن. يعني هي تيجي فترة شوية بعدين ترجع الوزن يرجع ينزل من اول جديد. هنكمل في السلايد اللي بعده. Diet confusion. The basis of muscle confusion is that if one performs the same exercise, let's say for 2 months your workout involves lifting 5 pounds dumbbells every other day for 10 repetitions per set for the 3 weeks, 3 sets. After a period of time, your muscles start to accommodate to the exercise. This means that the more often your muscles perform this routine, the more efficient they become at it. The more efficient they become at performing the exercise, the more likely you are to plateau and not burn as many calories. Basically, the muscles are no longer impressed or stressed enough by the exercise because they have seen it often for too long, and so they know what to expect and how to best with it. They no longer need to expand the same relative effects that was required when you first started the exercise routine. The more you do the exercise, the less of a return you get for your efforts.
ارتباك الرجيم، القاعدة ارتباك العضلات تكون في أداء نفس التمارين. دعونا نقول خلال شهرين تمارينك ورجيمك يشمل مثلا 5 باوند أثقال كل يوم و10 تكرار كل جلسة في 3 جلسات. وبعد مدة في الوقت أن عضلاتك تبدأ بالتكيف على التمرين. هذا معناه أنه الكثير غالبا عضلاتك تكون يعني أدائها بيكون خلاص، يعني أنا خسرت شوية كيلو سعرات حرارية. بعد كده يبدأ حرق السعرات الحرارية يقل، خاصة انه تعودت العضلة على هذا التمرين لوقت طويل، فبالتالي لازم انا اغير في الثقل او اغير في التمرين نفسه، يعني اعمل تمارين مختلفة. عشان ايه؟ عشان اعمل على زيادة حرق الدهون. Diet confusion. The theory of muscle confusion says that it's possible to confuse the muscles and prevent a plateau by varying the types of exercises, repetitions, and weights. So instead of using the dumbbells in the same fashion every time you work out, try a different machine, a different amount of weight, or a different number of repetitions. I believe that if you do this, you will continue to challenge the muscles and optimize growth and calorie burn. زي ما قلنا في الاستاد اللي قبله انه الدايت كونفيوجن ارتباك الرجيم، نظرية ارتباك العضلة يقول انه احتمالية ارتباك العضلات طبعا لازم انا عشان طبعا ازود حرق الدهون واضل على طول احرق دهون، اول شيء اسوي تمارين مختلفة، جلسات مختلفة، تكرار مختلف، اثقال مختلفة. يعني مثلا الاسبوع الاول كنت اثقال 3 باوند، الاسبوع الثاني 3 باوند شوية، الاسبوع الثالث مثلا 4 باوند، او ممكن اوكي 3 باوند بس التكرار اكتر، مثلا 10 مرات الاسبوع الاول، الاسبوع الثاني مثلا 15 مرة. عرفتوا كيف؟ زي كده. او اطول في تمارين مختلفة، اعمل تمارين مختلفة، من خصوصا تمارين الفاسكولار اللي هو كارديو فاسكولار اكسرسايزز، تمارين اللي هي الاوعية الدموية. تمارين هذه التمارين طبعا بتعمل انا اطول فيها، احسن اخذ ساعات مطولة فيها، هذه بتعمل على عملية حرق الدهون بطريقة اسرع. اوكي، فبالتالي كده طبعا انا بحرق دهون وبستمتع بحياتي وبستمتع بالرياضة. يعني لازم تاخدوا الرياضة على انها رقصة، على انها مرح. عرفتوا كيف؟ على انها يعني شيء مسلي. اذا خدتوها بهذا المنطلق حتسووها على طول. عرفتوا كيف؟ Diet confusion. While this theory typically applies to muscle growth, Shred adopts a similar theoretical approach when it comes to nutrition. The idea is that by eating the same food all of the time, a couple of things can happen. First, there's an increasing chance that you will reach diet boredom. At some point, you will tire of eating the same thing, and the temptation to eat something that's not on the plan increase to the point where you start sampling of the menu. One sampling leads to bigger sampling until eventually you are barely following the plan and making up your own rules as you see fit. The thing that could theoretically happen is that by eating the same food all of the time, the body becomes acclimated to eating those foods and more efficient at processing them. This increased efficiency means less energy needed for digestion, so varying your nutritional choices can keep the body guessing, and it's guessing that could keep up your metabolism and keep your body off kilter. Short choices are variety of foods in the hopes of decreasing your chances of food boredom and possibly increasing your metabolism. ارتباك الرجيم عموما
لما انت تستمر على مثلا طعام معين، على تكرار الطعام نفسه، لما انت تلتزم تمسك مثلا اليوم الاول اكلت تفاحة، اليوم الثاني تفاحة، اليوم الثالث تفاحة. اذا انا ما غيرت في اكلي، يعني يعني شريد نظامه ايه، طريقته انه انا باكل اكل مختلف الانواع. ليش؟ لانه لو مثلا اكلت تفاحه كل يوم تفاحه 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 تفاحه, عرفتوا كيف؟ يعني معناته ايه؟ انا ما غيرت في الاكلات. لما انا ما اغير، الجسم يتعود على هذه الاكله فما يحرق دهون، ما يحصل عمليه الهضم. عرفتوا كيف؟ بس لما مثلا انا كل يوم بعمل شكل تغيير في الاكل، فمعناته ايوه انا كده حخسر وزن. الجسم بيكون في حاله digestion، في حالة هضم على طول، في حالة هضم، في حالة خسران للوزن. اوكي، يعني هذا المجمل الكلام كله ده اللي ينقال هو ده، انه لازم انه ما امشي على نمط، يعني انه مثلا زي ما قلت لكم، مثلا يوم تفاحة، بكرة تفاحة، بعده تفاحة، بعد انا كده ما بخسر وزن. الجسم بيتعود على هذه التفاحة، بعد كده ما عاد في خسران وزن. لازم انا لا، مثلا اليوم تفاحة، بكرة موزة، بعده بطيخة، يعني المهم زي كده. عرفتوا كيف؟ تنويع في الاكل عشان ايه؟ نخسر وزن. مثلا الوجبة الأولى تفاحة، الوجبة الثانية في نفس اليوم مثلا برتقالة، الوجبة الثالثة في نفس اليوم مثلا جريب فوت، عصير جريب فوت. يعني عرفتوا كيف؟ يعني زي كده. The Shredder mentality. Dieting is 18% mental and 20% physical. Why is it that two people who have the same plan to follow can have such different results or levels of engagement? Why can some people who do the work to lose weight keep off the pounds, but others who have also succeeded end up gaining them back? Why do some people give up after only a couple of weeks on a plan, even though they are experiencing success? In many cases, one mentality is a large part of this answer. The mental aspects of dieting can never be overstated. Willpower, discipline, motivation, these are universally mentioned by the vast majority of dieters who say they have tried to lose weight in the past but have not been successful, regardless of how good a plan may be. If one doesn't believe in it and follow it, success will not be achieved. Shred has built-in strategies that grow confidence and keep you inspired to stick with the plan and achieve success. In fact, many are so concentrated on the food and exercise as they are going through the circle. They don't even realize they are also developing the mental toughness critical for success. يقول لك طبعا الشيدر يقصدوا بيها لما يقولوا ذا الشيدر اللي هو المستخدم الرجيم. يقول لك له تأثير من الناحية العقلية. يقول لك انه العقل سبحان الله بيحرق 80% من الدهون، نسبة الدهون في الجسم، والجسدي يحرق 20% من نسبة الدهون في الجسم. شفتوا كيف؟ 80% للعقل. فيقول لك ليش سبحان الله لما مثلا واحد بيشتغل في الريسبشن، واحد بيشتغل في الاي تي، هذا بنستخدم نفس الرجيم وده نفس الرجيم، هذا حرق 10 كيلو في شهر، هذا حرق 5 كيلو. ليه؟ لأنه الاي تي بيستخدم عقله أكتر، بيحرق أكتر. كل ما استخدمت عقلك، كل ما مثلا اوكي انا ما بشتغل مثلا لكن بتبع نظام حمية، معناته لازم اسوي نشاطات عقلية، امسك كتاب اقرأه، اترجم كلمات، اتعلم لغة، اتعلم علم جديد. المهم اشغل وقتي بالقراءة. بما كده انا بشغل عقلي، خلايا العقل، كده انا بأحرق دهون. عرفتوا كيف؟ 80% عقلي حرق الدهون، و20% جسدي حرق الدهون. خلاص؟ طالما اذا انت موظف معناته انت حتحرق. ليش؟ لانه انت حتستخدم عقلك وخلايا عقلك في الشغل عشان تنتج. انا كيف مثلا زي مثلا اقول لكم على يعني زي مثلا ماستر داتا
يعني انا بشتغل ماستر داتا، بحط معلومات على الكمبيوتر. طب هذه المعلومات لما بحطها ما بتحتاج خلايا عقل اشوف الاسم، عمل نفسه، العمل بحد ذاته هو يحرق دهون. عرفتوا كيف؟ لاني بستخدم عقلي، بنظر الكمبيوتر وبشتغل على تعبئة على قولتهم ادخال المعلومات على الكمبيوتر. هذه برضو فيها حرق دهون. How shared works. The first time you go through the 6-week circle, you will do so in the exact order I have laid out. Each week is laid out for you in detail. All you need to do is follow the meals and if necessary make substitutions. Inshallah, in the other project you will see more than 200 snacks and more than 50 recipes for smoothies, shakes and soups. كيف يعمل شرد؟ أول شيء أنت تذهب يعني تستخدم شرد، الدائرة الأولى للشرد فيها 6 أسابيع، واتبع نفس الطلبات اللي موجودة قدامك. كل أسبوع لديه تفاصيل ولديه جود لاينز، لديه قواعد تمشي عليها. هو اتباع الوجبات في الأوقات اللي أنت تحسها مناسبة، وممكن تعمل سويتش، تبديل ما بين وجبة ووجبة. وفي بعد كده في السلايدات اللي بعد كده البروجكتس، السلايدات ان شاء الله، المواضيع التانية، الملفات التانية ان شاء الله هيكون في الوصفات، الوجبات، الشيكس، الوجبات يعني الوصفات كمان ان شاء الله بتكون موجودة وتستفيدوا منها. Exercise is critical for overall wellness. Building lean muscle mass through resistance training will increase your metabolism, which in turn increases how many calories your body burns. Exercise is important to strengthen your bones, improve blood flow, reduce your risk of diabetes, reduce your risk for heart diseases, and increase balance and flexibility. التمارين جيدة للصحة العامة. لإنماء كتلة العضلة من خلال تدريب المقاومة سوف يزيد من عمليات الحيوية الجسدية التي تزيد من حرق الدهون. طبعا التمارين اللي مثلا زي تمارين الأوعية الدموية، زي مثلا المشي على السير، ركوب الدراجة وانت واقف كذا، طلوع نزول الدرج، هذه كلها تمارين سموها تمارين الأوعية الدموية. هذه التمارين تحرق دهون جدا كثيرة، بالإضافة طبعا تمارين الأثقال وتمارين التمارين العادية، بس عموما تمارين الأوعية الدموية جدا تحرق دهون كثيرة، نركز عليها أكتر شيء. طبعا التمرين مهم لتقوية العظام وتحسين جريان الدم والتقليل من إصابة بمرض السكري والتقليل من إصابة بأمراض القلب وزيادة توازن الجسد ومرونة الجسد. Substitution. It's impossible for any diet plan to think of every possible scenario or consider every food manufacturers and their products. Just because something not mentioned doesn't mean it isn't allowed. Just use good judgment and try to make smart decisions. Part of becoming a shredder is becoming a good decision maker. You are going to be faced with food choices for the rest of your life, whether at a friend barbecue or a restaurant you may visit on family vacation. You will not always have this project to guide you through your selection. Once you learn the shared philosophy and get an understanding of smart choices, you will be able to eat anywhere and feel comfortable that you can enjoy yourself while staying lean and healthy. ممكن استبدال الأطعمة على حسب الخيارات المتاحة أمامك. وعندما تصل إلى الوزن المثالي يمكنك أن تغير قليلا، بمعنى أن تأكل ما تريد عندما تكون في حفلة وغيره، والرجوع إلى البرنامج عندما تريد ذلك. يعني بعد كده انت بعد ما يعني تستخدم هذا البرنامج، بعد كده هيكون عندك يعني خيارات كثيرة، good choices، يعني انه تقدر تختار خيارات جيدة من ناحية الأكل، وتنتبه على نفسك وعلى أكلك عشان دائما تكون بصحة جيدة ولائق المظهر.
Maintenance. After until weight loss, the issue you face is maintaining the weight loss. So once a month you should choose a short week and stick that to that week, eventually following the menus and exercises as routine. After 6 months of maintaining your weight loss, you can move this tone up to once every 2 months. الصيانة بمعنى يعني بمعنى الحفاظ على الوزن. انت لما توصل للوزن المثالي كيف تحافظ عليه؟ يقولك مرة في الشهر اختار اسبوع من شرط، وكل شهرين كل شهرين ترجع تعيد شرد again 6 أسابيع. بعد كل شهرين ترجع تعيد اللي هو شرد again 6 أسابيع، بعدين ترجع مثلا شهرين، بعدين ترجع 6 أسابيع، وكل شهر أسبوع واحد من شرد. أوكي وشكرا. Introduction. I praise Allah, the Almighty, for having helped me to complete this work, and I hope that Allah the Exalted will respect it and make my intention purely for His sake, and that He will reward me for this work of mine on the day when I meet Him, as He helped me to complete it in this life. By the grace of my Lord, this service has been well received by the slaves of Allah, and I hope that my Lord will expect it from me and be pleased with my work by His grace and kindness. May He forgive me for any shortcomings that existed in it. I hope that those who read this service will make dua, supplication for Madame Fatani, her future husband, and my relatives and my family and all Muslim alive and dead people and all, and pray that Allah forgive us for our mistakes and our sins. May Allah bestow His mercy upon me and virtue of a righteous dua from a righteous slave. And I am trying to be Allah's successor in the earth, and I'm gonna put it on the net so it will be like Sadaqah Jariyah. Allah, what meaning of Sadaqah Jariyah? Allah give good marks continuous to the people alive and dead people until the day of judgment. And the good marks goes to Madame Fatani, her family, her future husband, and her relatives, and all Muslim alive and dead people and all. أسبح الله عز وجل وأقدسه وأعظمه وأعبده، وهو القادر على كل شيء، وأشكره على مساعدتي لإتمام هذا العمل، وأتمنى من الله عز وجل الجليل أن يتقبل عملي هذا ويجعل نيتي صافية في سبيله، وهو سوف يكافئني على هذا العمل يوم لقائي بربي. عمل الدنيوي طبعا تفاعلوا بالخير تجدوه، حسن الظن بالله انه ربنا باذن الله راح يكافئني عليها. وعلى هذه نستلمها من عباد الله، وأتمنى ربي أن يتقبل مني هذا العمل بطيبته ورحمته، وأتمنى من الله أن يسامحني على أي تقصير في عملي، وأتمنى من الذين يقرؤون هذا العمل أو يسمعونه أن يدعوا لمرام فطان وعائلتها وزوجها المستقبل وأهلها والمسلمين الأحياء منهم والأموات والكل، وندعو أن يسامحنا الله عز وجل على أخطائنا وذنوبنا، وممكن وإن شاء الله أن يمنحنا رحمته بواسطة فضيلة الناس الجيدون والعباد الجيدون الذين يشوف هذا العمل، وحالا نكون خليفة الله في الأرض وسوف أضاف إذن سوف يعتبر كصدقة جارية والحسنات إن شاء الله راجعة لمرام فطاني وزوجها المستقبل وعائلتها وأهلها والمسلمين الأحياء منهم والأموات والكل. تسجيل صوت نعم عبد الله إبراهيم فطاني، فيسبوك نيم مرام عبد الله فطاني.